والصلوات. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر. إن قرآن الفجر كان مشهودا. ومن أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن شاء اب ذاکر انصر باز جعفری آپ سید کسرا باقاعدہ مجلس سے اذا کا آغاز کریں گے.
ان کے بعد آ کر سید ذریت عمران شیرازی خطاب فرمائیں گے اور ان کا نماز ہوگا, اس کے بعد کافی حضرات پڑھنے والے ہیں. جی سارے حضرات مل کے درود پڑھو. سائیں حضرات درود پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے. کافی سارے حضرات بیٹھے ہو, آواز بلند درود پڑھو. وسطے رہو آباد رہو, مولا تعالیٰ درگاہ سلامت رکھے, سوائے غم شبیر تو ہور کوئی غم نہ ویکھو. دعا منگا رہنا کہ مولا آباد رکھنا گھراں نو, آباد رکھنا بستیاں نو, آباد رکھنا جھولیاں نو جنہاں وچ ذکر محمد والے محمد ہوندی ہے. میرے بزرگ عزیزاں, میرا اس مقدس مقام تے پہلا پہلا مقام, پہلا پہلا ٹائم, اور جڑا میں بالکل اختصار دے نال پڑھنا ہے, تھوڑا جہا ان شاء اللہ میرا تعاون کر سو سرکار ولایت علی دن شاہ سے. ان شاء اللہ سارے حضرت مل کے درود پڑھو سائیں علی ذات پہ. حسین روح میں روشن ہے زندگی کی طرح, جس جس مقام پہ بیٹھے مولا تھوڑی دن یاد رات فرماوے, بستے رہو آباد رہو. حسین روح میں روشن ہے زندگی کی طرح, یہ نام لو تو طبیعت کو چین ملتا ہے. تو جو ہے قبلہ یہ نام لو تو طبیعت کو چین ملتا ہے. میں بیادا کہ یہ فیض ہر کس و ناقص کی دسترس میں نہیں, کیوں ارے یزید دل میں نہ ہو تو حسین ملتا ہے. بستے رباز رو اعوذ باللہ السميع العليم. جناب دے سامنے تھوڑا جہا ٹائم میں پڑھنا, روبائی تے غور کرنی ہے. پڑھ کے قرآن احمد کو ولی کہتا ہوں اور آل کو مظہر اوصاف جلی کہتا ہوں. میں بیاد آیت الکرسی کا مفہم ہوں, سمجھا ارے میں تو اللہ کی عظمت کو علی کہتا ہوں. بس تیرا آباد رہو مل تھو درگاہ سلامت رکھے. اگر جناب دی مرضی ہوے عبادت سمجھے ہویا میں مسدس پڑھتا رہنا, کتنا اجازت ہے
بحر فساد و بلاغت دریائے معنی ذنا خدا خورشید فلکت کلم معراج الکلام جناب سید اختر امام رضوی دے گلدستہ کلام چوں چند گلہائے عقیدت جناب دی خدمت دے وچ مہر گل فروش دی طرح بلند تو بلند قیمت وچ پیش کرنا چاہنا ہوں. تے سارے حضرات مل کے درود پڑھو سائیں دی ذات تے میں مصطفی شریف دنیا چہلم بس میں ایک یا دو بند پڑھ کے میں ممبر اپنے مرشدہ دن دینا ہوں شریف دیوان داری
ਆਉਂਦ ਤੁਬਾਦ ਤੇ ਰੋਂਦਾ ਤੇ ਇਸੇ ਵਾਸਤੇ ਪਿਆ ਵੋ ਬੈਠਾ ਵੱਲ ਵੱਲ ਗਿਣਦਾ ਹਾਵੇ ਜੂੰਦਿਆਂ ਕੋਆ ਸੱਜਾਦ ਹੱਥ ਨੂੰ ਸ਼ਾਮ ਛੱਡੀਂਦਾ ਏ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਨੇ ਆਪਣੀਆਂ ਜ਼ੰਜੀਰਾਂ ਕੋਈ ਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀਆਂ ਕੋਈ ਜ਼ੰਜੀਰ ਬਈ ਜ਼ੰਜੀਰ ਤੇ ਲੱਗੀ ਹੈ ਜੈਲੀ ਦੀਦੀ ਦੀਦੀ ਬਈ ਇਹ ਵੀ ਵਿੜੇ ਕੇ ਦੇ ਸਜਾ ਵਜੜਾ ਕਿਨ ਪਿਆ ਵੈਂਦਾ ਹੈ ਭੁੱਬੀ ਅੰਮਾ ਹੱਥ ਨੂੰ ਸ਼ਾਮ ਛੱਡੇਂਦਾ ਹੈ ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਬੱਚਾ ਸੱਜਾਦ ਮੈਂ ਤਾਂ ਕੋਈ ਇਕੱਲਾ ਨਾ ਮੰਨਣ ਦੇ ਸਾਂ ਮੈਂ ਕੋਈ ਸ਼ਾਮ ਦੇ ਬੇਗੈਰਤਾਂ ਤੇ ਕੋਈ ਇਤਬਾਰ ਨਹੀਂ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਨੇ ਡਿੱਠਾ ਹੈ ਸਹੀ ਦੇਖ ਕੇ ਫਰਮੈਂਦਾ ਬੁੱਬੀ ਅੰਮਾ ਮੈਂ ਇਮਾਮ ਇਬਨੇ ਇਮਾਮ ਮੈਂ ਜਾਣਦਾ ਜੇ ਯਜ਼ੀਦ ਮੇਰਾ ਕਾਤਲ ਨਹੀਂ ਮੈਂ ਹੁਣੇ ਹੁਣੇ ਮੈਂਦਾ ਵਾਪਸ ਵੱਲਾ ਨਾ ਅੱਧ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਨੇ ਆਪਣੇ ਸੋਹਣੇ ਕੈਦੀ ਪੁੱਤਰ ਜਨਾਬੇ ਬਾਕਰ ਨੂੰ ਜਗਾਇਆ ਹੈ ਬਾਕਰ ਨੂੰ ਨਾਲ ਗਿਣ ਕੇ ਅੱਧ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਯਜ਼ੀਦ ਦੇ ਤਖ਼ਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਦੋਵੇਂ ਪਿਓ ਪੁੱਤਰ ਆ ਕੇ ਖੜੇ ਹੋਏ ਯਜ਼ੀਦ ਦੀ ਦੀਦ ਪਈ ਹੈ ਯਜ਼ੀਦ ਡਿੱਠਾ ਹੈ ਰਾਤ ਰੋਣ ਵਾਲੇ ਕੈਦੀ ਇਮਾਮ ਨੂੰ ਡਿੱਠਾ ਦੇ ਕੇ ਸਿਪਾਹੀਆਂ ਨੂੰ ਆਖਦਾ ਜਲਦੀ ਕਰੋ ਰਾਤ ਰੋਣ ਵਾਲੇ ਕੈਦੀ ਇਮਾਮ ਨੂੰ ਕੁਰਸੀ ਪੇਸ਼ ਕਰੋ ਅਦਾਦਾਰ ਜਿਹੜਾ ਕੁਰਸੀ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਨਾ ਤੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਦੀ ਰਾਤ ਦੇ ਵਿੱਚੋਂ ਅਜ਼ਾਫਾ ਹੋਇਆ ਕਿਸੇ ਵੇਲੇ ਕੁਰਸੀ ਘੁੰਡੇਂਦਾ ਹੈ ਕਿਸੇ ਵੇਲੇ ਤਖ਼ਤ ਘੁੰਡੇਂਦਾ ਹੈ ਸ਼ਰੀਰ ਦੇ ਕਿਆ ਦਾ ਰਾਤ ਰੋਣ ਕੈਦੀ ਇਮਾਮ ਨੂੰ ਦੇ ਕਿਆ ਦਾ ਕੈਦੀਆ ਕੁਰਸੀ ਤੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਵਾਂਦਾ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਦੀ ਰਾਤ ਦੇ ਵਿੱਚ ਅਜ਼ਾਫਾ ਹੋਇਆ ਹੈ ਇਸ ਬੇਹਯਾਲ ਪਦੜੇ ਕਿਆ ਦੇ ਕੁਝ ਸ਼ਰਮ ਕਰੋ ਨਿਜਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਉਹ ਮੈਂ ਕੁਰਸੀਆਂ ਡੇ ਦਿਓ ਕਈਆਂ ਉਹ ਇੱਥੇ ਕਈ ਘੰਟੇ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਵੋ ਮੇਰੀਆਂ ਭੁੱਖੀਆਂ اب تھوڑی دیر بعد ہمارے محترم بھائی سید ذریعت عمران شیرازی خطاب فرمائیں گے شیرازی صاحب کے بعد وقفہ نماز ہوگا اور اس کے بعد مولانا سید عابد حسین شیرازی افسر کوتا ذاکر رضوان عباس قیامت ذاکر اسکر علی بلوچ پشاب منتظر مہدی لاہور ذاکر سید عامر عباس ربانی وکر اور ذاکر سید اقبال حسین شاہ بجاڑ خطاب فرمائیں گے تمام حضرات جو باہر بیٹھے ہیں ان سے گزارش ہے کہ وہ حال کے اندر تشریف لے آئیں اے مہربانی کر کے تھوڑے تھوڑے تسی بھی اگاہ ہو جاؤ تاکہ تھوڑا ماحول بن بجے بڑی مہربانی تھوڑے تھوڑے سارے اگاہ مہربانی کر کے ہو جائے